खुजदार शहर में ट्रैफिक बे लगाम है। पुलिस इस बे लगाम ट्रैफिक को लगाम देने में नाकाम है। शहर के मुख्तलिफ इलाकों जना रोड, मस्जिद रोड, कराची रोड, अस्पताल रोड पर ट्रैफिक जाम रहता है, लेकिन ट्रैफिक रवानी के लिए तजावुज़ात के खात्मे की तरफ कोई तवज्जो नहीं देता। खुजदार शहर कभी बागों का शहर कहलाता था, लेकिन अब ये मोटरसाइकिलों और चिंचियों का शहर बन चुका है। ट्रैफिक पुलिस के एहलकार चौकों पर खामोशी से खड़े ये मंजर देख रहे होते हैं। ट्रैफिक कवानीन की खिलाफ वर्जी का कल्चर आम होता जा रहा है। سب داڑے دا ایدنا سیزن دا مخلوق داڑے اچو نظام صف ٹریفک نا کہ داڑے دا مخلوق بریک پیشن نا خاص کر بری رہ یا دا علاقہ والا ٹریفک نا سپاہی سلو کی ہم ٹریفک کے کنٹرول کرو کو اچ کا صف دکان تا مونٹی موسی گاڑی لین سلو کو او کا علاوہ داڑے ریڈی چنچی رکشہ بے ترتیب اننگ بننگ چنکا چناک رکشہ و موٹر سائیکل چلے پھر دافتے ہچو ایکشن صفک کہ ارا چنا تینٹی ہچ تپک او ہم رکشہ چلے فنگٹی بیشک کاریم کننگٹیو ننے اوگڑا نا انتف لیکن دادی کہ اوفتے مچے ترتیب اس ٹریننگ اس گڑا اس ٹریفک والا موفتے ہچ پاپک انت پاپک تھا داگڑا اننا سمجھٹی با والا تھا وش نیوز والا تھا کہ بسورے ننا انتا دا مسئلہ تزیا اجاگر کرنی اٹورے بلا مسئلہ دا وقتا کہہ رہے خوزارٹ کہہ رہے دا روڈا تزیا ٹریفک نہ بلو مسئلہ نئے پارکنگ سے نئے پہ ہرکس تینا مرضی روڈا تا سلیف گاڑی تھے موٹر سائیکل آتے ریڑ آتے انتس مرک تینا مرضی سلیف اور ٹریفک والا تھا اچو داڑے انت تفک فنکشنس نئے ٹریفک والا سرے داڑے نئے ارفر نئے پین بس ہرکس تینا مرضی گاڑی چلے فیک موٹر سائیکل والا ہرکس ریڑا والا کل نئے کس داڑے بریک نئے ایکشن لیک نئے پین دا دکاندار خاص کر دانوں دافتین تنگ کون دا ٹریفک انت والا تین گاڑی والا تیان دا موٹر سائیکل والا تیان دانتا تیان برائے مہربانی دا نزیہ سرکار ایکشن لے ٹریفک کے مطلب بورا کنٹرول کے۔ شہر میں ٹریفک جام اور پارکنگ کا مسئلہ بہت بڑھتا جا رہا ہے اور اگر اس پر قابو نہ پایا گیا تو آنے والے کچھ عرصے میں صورتحال بہت خراب ہو جائے گی۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خوزدار۔